السلام علیکم ارکاب۔ یار ڳالھ ہے، دوست آہدن بھئی شاعریں دے انٹرویو وچ تیکوں کیا ملدے؟ شاعر تیکوں کیا ݙیندن؟ لوگ ایں شے کوں پسند نہیں کریندے، معاشرہ انہاں دے انٹرویو سݨݨ نہیں چاہندا۔ ایں واسطے نہ تیݙے ویوز ودھسن، نہ کوئی کمنٹس ݙیسی، نہ کوئی شیئر کریسی۔ میں آکھیا یار کوئی نہ کرے، لیکن میݙا ضمیر اور ذہن تاں مطمئن ہوندے بھئی میں کوئی کم کریندا وداں، کنہیں کہ لوگیں دی ڳالھ پچیندا وداں، بے وس لوگیں نال ڳالھ مہاڑ کر کے انہیں دی آواز پہنچیندا وداں۔ ٹھیک ہے، عمل درآمد کوئی نہ کرے، کوئی نہ کرے، لیکن میݙا فرض کیا ہے؟ میں تاں اپݨا فرض نبھاواں۔ میکوں ڈھیر سارے دوستیں آکھے بھئی تساں جیڑھا نا عوامی مسائل تے ڳالھ کرو۔ یار میں انہیں کوں آکھے پہلا مسئلہ عوامی ایہو ہے جو شاعریں دی کیا حال ہے۔ اگر شاعر کوں سݨیا ویسی، سمجھا ویسی، تاں ول ونڄ کے معاشرہ اپݨے قدمیں تے کھڑا تھیسی، امن دے پاسے آوسی، خوشحالی پیدا تھیسی۔ شاعر نال معاشرہ نہ ٹرسی، اے ہک بھیݙیں دا اجڑ ہے، بھیݙیں آلی کار رہ ویسی۔ ایندی کہیں نہیں سݨنی، نہ کہیں ڳالھ سݨنی ہے تے نہ کہیں سݨاوݨی ہے۔ پچھے اے معاشرہ بھیݙیں دا معاشرہ تھی ویسی، گنگا معاشرہ تھی ویسی۔ ایں واسطے ویوز ملن، کمنٹس ملن، شیئر ملے تے بھاویں نہ ملے، اساں ہر اوں بندے دی ڳالھ پچاوݨی ہے جیڑھا حقدار ہے، جیڑھا ایں وسیب دا حصہ ہے، جیڑھا ایں وسیب دا پتر ہے۔ ساݙی ترجیحات انسانی حوالے نال ہن، نہ مذہب، نہ سیاست، کوئی شے کائنا۔ سب توں پہلے انسانیت، اور انسانیت دی ڳالھ ہی کریسوں اساں۔ اڄ میں ہک ٻہوں خوبصورت شاعر بلال احمد بلال نال آیا ٻیٹھاں۔ او نوجوان شاعر ہے، او بالکل ٹھیک ہا، لیکن ہݨ او اکھیں ݙتی ٻیٹھے۔ کیا میں اے ڳالھ وی نہ کراں بھئی ہک نوجوان شاعر اپݨیاں اکھیں ݙتی ٻیٹھے؟ کتھاں ہے آرٹ کونسل آف پنجاب؟ کتھاں ہے پلاک؟ کتھاں ہن اطلاعات آلے؟ کتھاں ہے اکادمی ادبیات؟ کون ہے جیڑھا انہیں لوگیں دی ڳالھ سݨسی؟ شاعر ادیب دا حال پچھسی، اوندا پرسان حال تھیسی، کون ہے؟ اور کݙاں تھیسی؟ کیا جیڑھے قد آور ہن، جیڑھے ہر دفتر تک پہنچ سڳدن، ہنیں دا حق ہے، ہنیں کوں ݙیو۔ جو کجھ آوے، چوانی آوے، ککھ آوے، لکھ آوے، اݙے ویندا پئے۔ بلال احمد بلال ڈی جی خان دا رہݨ والا ہے، پل ڈاٹ دے نال ٻیٹھے، خوبصورت سرائیکی شاعر ہے۔ او شودا کم کار کریندا ہویا نیلوا تھئی ہے نا توں؟ جی، جی۔ نیلوا دی نذر اونجا اکھیں تھی ڳئن۔ او اپݨیاں اکھیں ݙتی ٻیٹھے یار۔ یار جیڑھا اپݨیاں اکھیں ݙتی ٻیٹھے، میں اوندی ڳالھ نہ کراں؟ ایں واسطے میکوں ویوز نہ ملسن، لائک نہ ملسی، کمنٹس نہ ملسی، تہاݙی مرضی ہے۔ لیکن اڄ میکوں امید ہے فیس بک، ایں سوشل میڈیا تے میݙے جیڑھے دوست شیر ببر نر ٻیٹھن، او ہر ڳالھ سݨدن، سمجھدن اور سچی ڳالھ دا ساتھ ݙیندن۔ اڄ تساں ساتھ ݙیسو ساݙی ایں آواز دا، تاکہ اساں بلال بھائی دی آواز بݨوں اور ایوانیں تک ساݙی اے آواز، ساݙے حلق توں نکھتی ہوئی آواز پہنچے، تاکہ پتہ لڳے بھئی شاعر دی کیا صورت حال ہے ایں ٹائم۔ بلال احمد بلال نیل واہ دے وچ اپݨے اکھیں ݙتی ٻیٹھے، اے نوجوان شاعر۔ بلال بھائی، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہیوے؟ واہ بھائی جان، الحمدللہ فضل بھائی۔ ݙیو عرض، شاعری کݙاں شروع کیتی وے؟ الحمدللہ، شاعری تے 2005 کولوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔